لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو بىلەن ياپونىيەنىڭ، ماۋزۇ مۇنداق. جۇڭگو بىلەن ياپونىيەنىڭ ئېلىش مۇستەبىتىزم بىلەن دېموكراتىيەنىڭ توقۇنۇشىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دۆلەت ئوبزورى تور بېتىدە گېرمانىيە مارشال فوندى ئاسىيا تورىنىڭ مۇدىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ سابىق سىياسەت بەلگىلەش ئەمەلدارلىرىنىڭ بىرى دانىيېل تىبوننىڭ ماقالىسىنى باستى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: غەرب تېخنىكىسىنىڭ ياردىمى ۋە كۈچى ئاستىدا ئاسىيادا بىرىنچى دەرىجىلىك زومىگەر دۆلەت جۇڭگو زامانىۋىلاشتۇرۇش دولقۇنى ئىچىدە باش كۆتۈرۈپ چىقتى. كونسېرۋاتىپ ئەمەلدارلار ۋە ھەربىي گېنېراللىرى دۈشمەن كۈچلەرگە قارىتا مىللەتچىلىكنى كۆتۈرۈپ چىقىپ، مۇستەبىت جەمئىيەت بەرپا قىلىپ، جۇڭگو ھۆكۈمىتى سىياسىي ئىسلاھاتنى رەت قىلدى ياكى باستى. مىلىتارىست، دېڭىز، قۇرۇقلۇق ئارمىيە ئوفىتسېرلىرى كېڭەيمىچىلىك سىياسىتىنى ئىلگىرى سۈردى. جۇڭگونىڭ سانائەت ئىشلەپچىقىرىش، تەبىئىي بايلىقلارغا ئاچ كۆزلۈك بىلەن چېپىلىشى چوڭ دۆلەت باش كۆتۈرۈشنى مەركەز قىلغان يېڭى يەرلىك ئىقتىساد يارىتىپ، سىياسىي جەھەتتە قوشنا دۆلەتلەرگە تەسىر كۆرسەتتى. غەرب دۆلەتلىرى جۇڭگونىڭ ئاسىيانى باشقۇرماقچى بولغانلىقىدىن قورقتى. دىققەت ۋەتەندىشىم، نېمە دەيدۇ ماقالىدا؟ غەرب دۆلەتلىرى جۇڭگونىڭ ئاسىيانى باشقۇرماقچى بولغانلىقىدىن قورقتى. جۇڭگو رەھبەرلىرى «ئاسىيا ئاسىيالىقلارنىڭ ئاسىياسىدۇر» دېگەن شوئارنى كۆتۈرۈپ چىقىپ، غەرب زومىگەر كۈچ، غەرب زومىگەرلىكنى، غەرب زومىگەر ھاكىمىيەتلەرنى تۈگۈلۈشكە مەجبۇرلىدى. مەسىلەن، غەربتىكى زومىگەر كۈچلەرنى تۈگۈلۈشكە مەجبۇر قىلغان نەرسە، سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، 2014-يىلى 5-ئاينىڭ 20-كۈنى رەئىس شى جىنپىڭ ئۆز ئاغزى بىلەن «ئاسىيا ئاسىيالىقلارنىڭ ئاسىياسىدۇر. ئاسىيانىڭ ئىشىنى ئاسىيالىقلار ئۆزى ھەل قىلىدۇ. ئامېرىكىنى تىنچ ئوكيان ۋە ئاسىيا رايونىدىن چىقىرىشىمىز كېرەك» دېگەن مەزمۇندا نۇتۇق سۆزلىدى. 2014-يىل 5-ئاينىڭ 20-كۈنى ئاسىيا دۆلەتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك يىغىنىدا. بۈگۈن ئاپتور بەلكى شۇنى نەزەرگە ئېلىۋاتقان بولسا كېرەك، شۇنداق دەپ ئاسىيا غەرب زومىگەرلىرىگە جۇڭگو غەرب زومىگەرلىرىنىڭ ئۆزىنى تۈگۈۋېلىشىغا مەجبۇر قىلدى دەيدۇ. بۈگۈنكى جۇڭگو 30-يىللاردىكى ياپونىيەگە ئوخشاپ قالدى. بۈگۈنكى جۇڭگو 30-يىللاردىكى ياپونىيەگە ئوخشاپ قالدى. جۇڭگونىڭ ھەربىيلىشىش پىلانىنى قوشنا دۆلەتلەرگە سېلىشتۇرغىلى بولمايدۇ. ياكى قوشنا دۆلەتلەرنىڭ ھەربىي مەۋجۇتلۇقىنى جۇڭگوغا سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئاۋىئاماتىكىغا قارشى قوراللىرى، سۈنئىي ھەمراھقا قارشى سىستېمىلىرى، بولۇپمۇ ئالاھىدە 1970-يىللاردىن باشلاپ ئاسىيانىڭ تىنچلىقىنى قوغداپ كېلىۋاتقان ئامېرىكىنى نىشان قىلدى. دىققەت ۋەتەنداش. ماقالە ئاپتورى نېمە دەيدۇ؟ ئاۋىئاماتىكىغا قارشى قوراللىرى، جۇڭگونىڭ سۈنئىي ھەمراھقا قارشى سىستېمىلىرى، بولۇپمۇ ئالاھىدە 1970-يىللاردىن باشلاپ ئاسىيانىڭ تىنچلىقىنى قوغداپ كېلىۋاتقان ئامېرىكىنى نىشانغا ئالدى، دەيدۇ. جۇڭگو يەرلىك كۈچلەرنى تەڭپۇڭلاشتۇرۇپ كونترول قىلىدۇ دەپ قورققانلىقتىن، بارلىق ئاسىيا دۆلەتلىرى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى تېخىمۇ كۈچەيتتى. دېمەك، جۇڭگونىڭ باش كۆتۈرۈشى ئاسىيادىكى باشقا دۆلەتلەرنىڭ ھەمكارلىشىش ۋە يېقىنچىلىق قىلىش مەسىلىسىدە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىنى تېخىمۇ كۈچەيتتى. جۇڭگو بىر تەرەپتىن تىنچ يول بىلەن باش كۆتۈرۈشكە ۋەدە بەرسە، يەنە بىر تەرەپتىن بۇ يەردىكى دېڭىز ۋە ئاراللارغا يەككە ھالدا ئىگىلىك ھوقۇق تەلىپى قويۇپ، دېڭىز ۋە ئوكيانغا 21-ئەسىردىكى توپچە زەمبىرەك سىياسىتى ۋە دىپلوماتىيەسىنى تەتبىقلىدى. دېمەك، ھازىر جۇڭگونى كۆرۈپ يېتىپتۇ بۇ ماقالىدا. 21-ئەسىردىكى توپچە زەمبىرەك سىياسىتىنى يولغا قويۇۋاتقانلار باشقا دۆلەت ئەمەس، دەل جۇڭگو دەيدۇ. ئۇ دېڭىز ئوكيانغا قارىتا توپچە زەمبىرەك سىياسىتىنى يولغا قويدى دېدى. يېقىندا گاگا سوتى قارار ئېلان قىلدى. جۇڭگونىڭ دېڭىز ئىگىلىك ھوقۇق خەلقئارا مىزانلارغا خىلاپ دېدى. جۇڭگونىڭ دېڭىز ئوكيانغا ئىگىلىك ھوقۇق تەلەپ قويۇشى بۇ خەلقئارا مىزانلارغا خىلاپ دېدى. جۇڭگونىڭ مەقسەت مۇددىئالىرىنى گاگا سوتى بىر تىيىنگە قىلىۋەتتى. 21-ئەسىردە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى باشقۇرۇش ۋە تىزگىنلەش 20-ئەسىردىكى ياپونىيەنى تىزگىنلەش ۋە باشقۇرۇشتىن كۆپرەك كۈچ تەلەپ قىلدى. مەسىلەن، 21-ئەسىردە دەيدۇ. ھازىر جۇڭگونىڭ ئاسىيادا باش كۆتۈرۈش ۋە ئۇنى چەكلەش ۋە ئۇنى باشقۇرۇش، ئۆز ئورنىدا ئولتۇرغۇزۇپ قويۇش ئۈچۈن كەتكەن كۈچ دەيدۇ. 20-ئەسىردىكى ياپونىيەنى ئۆز ئورنىدا ئولتۇرغۇزۇپ قويۇش ۋە چەكلەشكە كەتكەن كۈچتىن جۇڭگوغا ئىشلىتىلىۋاتقان كۈچ كۆپ بولۇپ كەتتى، كۆپ بولدى دەيدۇ. دېمەك، بۇ يەردە جۇڭگونىڭ باش كۆتۈرۈش شىددەت بىلەن كېلىۋاتىدۇ. ھەتتا 1930-يىللاردىكى ياپونىيەدىنمۇ بېسىپ چۈشكەن ھالدا شىددەت بىلەن كېلىۋاتىدۇ دەيدۇ. جۇڭگونىڭ ھەربىيلىشىش پىلانىنى قوشنا دۆلەتلەرگە سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئاۋماتىكىغا قارشى قوراللىرى، سۈنئىي ھەمراھقا قارشى سىستېمىلىرى، بولۇپمۇ ئالاھىدە 70-يىللاردىن باشلاپ ئاسىيانىڭ تىنچلىقىنى قوغداپ كېلىۋاتقان ئامېرىكىنى نىشان قىلدى. بۇنى مەن قايتا-قايتا سىلەرگە سۆزلىدىم، ۋەتەنداشلىرىم. بۇنداق قىلىشىمدىن مەقسەت، بۇ نېگىزلىك سىياسەت. ھازىر خىتاي ئامېرىكا قانداق پوزىتسىيە تۇتۇۋاتىدۇ دېگەن مەسىلىدە بۇ سۆزلىگەنلىرىمىز نېگىزلىك سىياسەت. جۇڭگو يۇقىرىقىدەك سىياسەتلەرنى يولغا قويدى. 21-ئەسىر جۇڭگو ئۆزىچە ئاسىيا خوجا بولۇش، ئاسىيانى باشقۇرۇش دەيدىغان مۇشۇنداق بىر مۇقامغا كېلىپ، بۇ يەردە ئاسىياغا 70-يىللاردىن دېگەندەك، 70-يىللاردىن باشلاپ 20-ئەسىرنىڭ ئاسىيانىڭ تىنچلىقى ۋە دېڭىز ئوكيان تىنچلىقىنى قوغداپ كېلىۋاتقان ئامېرىكىنى نىشانغا ئالدى دەيدۇ.